اللهم كن لوليك الحجة۔ ابن الحسن۔ صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ مل کے بآواز بلند صلوات پڑھو۔ اگر مہربانی ہو سڳدی ہے تے آل محمد تے درود بھی پڑھدے ہو تے دو دو قدم اگر اڳے آ جاوے، جگہ کافی خالی پئی ہے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، مہربانی فرماؤ۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ دعا ہے مالک اللہ جمیع حاضرین دا ذکر پاک اچ روح قبول فرماوے۔ بھائی قیصر وانی دی اے محنت مالک اپݨی بارگاہ دے وچ قبول فرماوے۔ مالک اللہ جتنے بھی عزادار جتنے قدم ٹر کے آئے، مالک اللہ قدم قدم تے اجر عظیم عطا فرما۔ جیڑھے ہتھ دعا دے بلند ہن، جناب رضا دی نعلین دا صدقہ کہیں کمینے دے محتاج نہ ہوون۔ مالک اللہ انہاں عزاداراں نوں اتنا رزق دے، اتنی توفیق دے، اسے سال امام حسین بادشاہ دے روضے دی زیارت نصیب فرما۔ تساں ساریاں دیاں دعاواں اگر نیک ہن تو مالک اللہ اپݨی بارگاہ دے وچ قبول فرماوے۔ نازک دور ہے، وارث دے ہوندے لوگ سن بے وارث آکھدن، مالک اللہ ساݙے حقیقی وارث دا ظہور جلد فرماوے۔ دعاواں دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات پڑھیں۔ پھر بھی درود آل محمد دی ذات تے۔ انشاءاللہ 19 نومبر، مریدوال، ٹھوکر نیاز بیگ، بابے سید نواز شاہ جی ہوراں دے کول، 19 نومبر نوں انشاءاللہ بانی دی عصیت حاضری ہوسی۔ انشاءاللہ صبح توں لے کے شام تک اتھے ہی حاضری ہوسی جی۔ تو مومنین نوں شرکت دی استدعا ہے۔ 10 ستمبر، اے بھی محلہ کربلا مریدوال، انشاءاللہ اتھے بھی انشاءاللہ حاضری ہوسی۔ اور بھی جی، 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 بشارت بھائی کول۔ جی، انشاءاللہ بشارت بھائی دے کول انشاءاللہ۔ جی انشاءاللہ، انشاءاللہ۔ تو قصیدہ میں پہلا قصیدہ امام زمانہ علیہ الصلوٰۃ والسلام دی عظمت دا جناب نوں سݨاوݨ لڳا۔ لو جی، کوئی تمہید نہیں، کوئی تشریح نہیں، ڈائریکٹ میں قصیدہ پڑھݨ لڳا۔ پھر لاہور دا مجمع اور اتنا تیار مجمع، باقر شاہ جی، اتھے تے تمہید دی ضرورت ہی نہیں۔ اللہ دی کائنات دے وچ جتنے بھی مسلمان فرقے آباد ہن، جتنے بھی مسلمان مسلک آباد ہن، ہر مسلک دا رہنما موجود نہیں، لیکن لوگ پیروی کر رہے ہیں۔ عمران بھائی، اے اعزاز اللہ دی کائنات دے وچ فقط اساں شیعہ نوں حاصل ہے۔ او کیڑا اعزاز ہے عظیم بھائی، جیڑھا اساں شیعہ نوں حاصل ہے؟ میں اوہی جناب نوں قصیدے دے رنگ وچ سݨاوݨا چاہنا۔ پروگرام ہوئے تاں قصیدہ پڑھیے جی۔ میرا آقا میرا سردار ابھی زندہ ہے، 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 میرا آقا میرا سردار ابھی زندہ ہے۔ آخری عزادار تک بھائی پوری توجہ۔ ابھی زندہ ہے، میرا آقا میرا سردار ابھی زندہ ہے، میرا آقا میرا سردار ابھی زندہ ہے، میرا آقا میرا سردار ابھی زندہ ہے، خالقِ کن کا وہ شاہکار ابھی زندہ ہے، خالقِ کن۔ کیا بات ہے، کیا کہنے۔ اے ہتھ امام زمان علیہ الصلوٰۃ والسلام دے قدماں تے، بسم اللہ کرا جی۔ مالک زندگی دراز فرماوے۔ خالقِ کن کا وہ شاہکار ابھی زندہ ہے، خالقِ کن کا وہ شاہکار ابھی زندہ ہے۔ ساݙا عقیدہ ہے، ساݙا ایمان ہے، 12ویں سرکار ضرور آسن۔ ساݙیاں اکھاں نوں دیدار نصیب ہووے، 12واں آوے، ساݙے دل دی کثرت ہے، جب لہرائے علم بیتِ خدا پہ آ کے۔ سر چاؤ بھائی، سر چاؤ۔ جب لہرائے علم بیتِ خدا پہ آ کے، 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 لشکرِ حق کا علمدار ابھی زندہ ہے۔ شاباش، ہاتھ اٹھاؤ حیدری۔ کیا بات ہے، کیا کہنے۔ تہاݙیاں زندگیاں ہوون جی۔ لشکرِ حق علمدار ابھی زندہ ہے، لشکرِ حق علمدار۔ بابا جی فقط دعا دے دینا۔ لشکرِ حق علمدار ابھی زندہ ہے۔ اللہ دی کائنات وچ جتھے بھی شیعت آباد ہے، ہر بندہ امام زمان علیہ الصلوٰۃ والسلام دی آمد دی دعا کر رہے، لیکن کجھ لوگ ایسے بھی ہن جیڑھے اس نیت تے انتظار کر رہے ہن جو جدوں شیعاں دا 12واں آسی، اساں اوندے نال جنگ کرنی ہے۔ جنہاں علی الاعلان اے دعویٰ کیتا ہے، اساں دجال دا ساتھ ݙیوݨا ہے، اساں 12واں آوے، اساں جنگ دی تیاری کر رہے ہیں۔ جیڑھے اس نیت تے 12ویں دا انتظار کر رہے ہیں، ڳل انہاں لوکاں دے نال کر رہے ہیں۔ آج پھیلاتے ہیں جو فتنہ و دجال، سنیں۔ سر چاویں، سر چاویں۔ آج پھیلاتے ہیں جو فتنہ و دجال، سنیں۔ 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 وقت کا جعفر طیار ابھی زندہ ہے۔ شاباش بھائی، کیا بات ہے، کیا کہنے۔ بسم اللہ کراں جی، تہاݙیاں زندگیاں ہوون، مہربانی باقر شاہ جی، زندہ و سلامت رہو۔ وقت کا جعفر طیار ابھی زندہ ہے۔ بسم اللہ، میں پھر پڑھ دینا۔ بسم اللہ کراں۔ آج پھیلاتے ہیں، آج پھیلاتے ہیں جو فتنہ و دجال، سنیں۔ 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 وقت کا جعفر طیار ابھی زندہ ہے۔ وقت کا جعفر طیار ابھی زندہ ہے۔ بسم اللہ کراں۔ میں آہدا ہوں ملاں، توں امام زمان علیہ الصلوٰۃ والسلام دے نال جنگ کرݨ دی تیاری کر رہیا ہیں، ہک ڳل میری بھی یاد رکھ لے، مرحبے وقت کو معلوم نہیں ہے شاید۔ مرحبے وقت کو معلوم نہیں ہے شاید، مرحبے وقت کو معلوم نہیں ہے شاید۔ مرحبے وقت کو معلوم نہیں ہے شاید، مرحبے وقت کو معلوم نہیں ہے شاید، آخری حیدر کرار ابھی زندہ ہے۔ کیا کہنے؟ بسم اللہ کرا، نسل دی خیر ہووے، مالک زندگی دراز فرماوے جی۔ آباد و سلامت رہو۔ آخری حیدر کرار ابھی زندہ ہے، آخری حیدر کرار ابھی زندہ ہے۔ لو جی، ڳل تساں عزاداراں دی آ ڳئی ہے کہ کتنے مقدراں والے او بندہ جس دا علی امام ہے۔ یہ بہت بڑی نعمت ہے۔ اللہ قرآن نے فرمایا، "فبأي آلاء ربكما تكذبان"، تم اپنے رب کی کون کون سی نعمت کو جھٹلاؤ گے؟ تو بندے فروٹ دی ٹوکری بݨا کے اتے لکھ چھوڑے، "فبأي آلاء ربكما تكذبان"۔ اللہ درجات بلند فرماوے۔ ذیشان حیدر جوادی صاحب، انہاں فرمایا، نعمت امرود دا نام نہیں، نعمت کیلے دا نام نہیں، نعمت سیب دا نام نہیں۔ انہاں فرمایا، اس نعمت عظمیٰ دا نام ہے ولایت علی ابن ابی طالب۔ کیا کہنے بھائی؟ بسم اللہ کر، کتنے نصیب والے او بندہ جس دا علی امام ہے۔ بندے دی 1000 سال زندگی ہووے، بندہ سر سجدے چ رکھے، فقط اس نعمت دا شکر ادا نہیں ہو سکدا جو خالق نے سانوں علی جیسا امام عطا فرمائے۔ تو ڳل تساں عزاداراں دی ہے، جس بندے سر ہلایا تے زبان حرکت چ نہیں آئی، چلو تھوڑا جیہا ذہن بیدار فرماوݨا۔ ڳل تساں عزاداراں دی، اگر اپݨی ڳل آپ نوں چنڳی لڳے، پھر سر نہ ہلاویں، زبان ہلاویں۔ ڳل تساں عزاداراں دی کر رہے ہاں، کتنے خوش بخت ہو تم اہل ولایت لوگو۔ سر چاوݨا، سر چاوݨا۔ کتنے خوش بخت ہو تم اہل ولایت لوگو، کتنے خوش بخت ہو تم اہل ولایت لوگو۔ کتنے خوش بخت ہو تم اہل ولایت لوگو، کتنے خوش بخت ہو تم اہل ولایت لوگو، جس کی رعیت ہو وہ سردار ابھی زندہ ہے۔ کیا کہنے؟ مالک نسلاں دی خیر فرماوے۔ بھئی تہاݙے کیا کہنے؟ امام حسین بادشاہ تہانوں سلامت رکھے۔ آؤ جی بھائی جان، بسم اللہ۔ صلوات تساں بڑی مٹھی پڑھی ہے تے قصیدہ میں اچا پڑھݨ لڳا۔ کیونکہ دن رات دے سفر، پھر مالکاں دیاں ڈیوٹیاں، تو آواز تو میرا ساتھ اتنا نہیں دے رہیا، لیکن صحت ساتھ دے رہی ہے، نیت ساتھ دے رہی ہے جو جناب نوں کجھ سݨایا جائے۔ جو اگر پچھلے احباب بھی تھوڑا جیہا میرے نال ہم سفر بݨو، تو میرا دل چاہندے میں تھوڑا جیہا ہور بلندیاں تے جناب نوں لے جاواں۔ جس بندے سر ہلایا تے زبان حرکت وچ نہیں آئی، تو میرا دل چاہندا ہے اوہدی زبان بھی حرکت وچ آ جاوے، اوہدی زبان وچوں بھی واہ واہ دی صدا بلند ہو جاوے۔ اگر میرا ساتھ دیو، میں جناب نوں بلندیاں تے لے جاواں۔ پروگرام ہے جی، پڑھیے قصیدہ محسن کائنات دا۔ اللہ دا جہان سارا واللہ حسین دا، اللہ دا جہان سارا واللہ حسین دا، اللہ دا جہان آخری عزادار تک۔ حسین دا، اللہ دا جہان سارا واللہ حسین دا، دنیا ہے اللہ دی تے اللہ ہے حسین دا۔ دنیا ہے اللہ دی تے۔ کیا کہنے؟ کیا بات ہے؟ انہاں ہتھاں نوں سلام ہے، سارے ہتھ اٹھاؤ، حیدری۔ بسم اللہ کراں۔ مالک زندگی دراز فرماوے۔ دنیا ہے اللہ دی تے اللہ ہے۔ سارے بولو یار، دنیا ہے اللہ دی تے اللہ ہے حسین دا۔ 1400 سال توں لے کے اڄ تک لوگ سن مٹاوݨ دی کوشش کردے رہے۔ کیا اموی دور، کیا عباسی دور، پھر ہر دور دی یزید دی کوشش رہی ہے نام حسین مٹ جاوے۔ 1400 سال توں لے کے اڄ تک مٹاوݨ دی کوشش کردے رہے، آپ مٹ ڳئے، نام حسین نہیں مٹیا۔ حسین بادشاہ دے عزادار نہیں مٹے۔ منبر تے کھڑ کے اڄ دے دور دے یزید دے نال ڳل کر کے آکھ رہیا، مر کے ہے جیݨا اساں، مرݨا وی کوئی نہیں۔ مر کے ہے جیݨا اساں، مرݨا وی کوئی نہیں۔ محشر دے خوف کولوں ڈرݨا وی کوئی نہیں۔ محشر دے خوف کولوں ڈرݨا وی کوئی نہیں۔ ساݙے ہتھاں دے وچ پلہ ہے حسین دا۔ ساݙے ہتھاں دے وچ پلہ ہے حسین دا۔ دنیا ہے اللہ دی تے اللہ ہے حسین دا۔ دنیا ہے اللہ دی تے اللہ ہے حسین۔ ہتھ اٹھاؤ حیدری۔ اللہ ہے حسین دا۔ کیا بات ہے، کیا کہنے۔ تہاݙیاں دھیاں ہوون جی۔ جݙاں وی کوئی عزادار امام حسین بادشاہ دی مجلس وچ آندا ہے نا، کجھ لوکاں دی عادت ہوندی ہے، ڳلیاں چوکاں بازاراں دے وچ کھڑو کے آہدن، ویکھو جی شیعہ مجلس وچ جا رہے ہن، آہدن سانوں اتھے جنت لبھݨی ہے۔ میں آہدا کوئی شک نہیں، اے جنت دے وارثاں دا ذکر ہے۔ اگر اتھے جنت نہیں لبھݨی، پھر کتھوں لبھݨی ہے؟ جوانان جنت دے سردار دا ذکر ہے۔ لیکن کوئی سنی ہووے، کوئی شیعہ ہووے، جݙاں وی مجلس امام حسین بادشاہ دے وچ آندا ہے نا، او اس نیت تے نہیں آندا جو میں جنت لین چلیا، او اس نیت تے آندا ہے میں حسین دی ماں نوں راضی کرن چلیا، میں اجر رسالت ادا کرن چلیا۔ جیڑھا عزادار امام حسین بادشاہ دی مجلس وچ آ کے ٻہہ جاندا ہے، ذہن وچ ہکا ڳل ہوندی ہے، سانوں تاں 5، 12، 14 دی لوڑ اے، سانوں تاں 5، 12، 14 دی لوڑ اے، سانوں تاں 5، 12، 14 دی لوڑ اے۔ شیعہ نوں جنتاں دی کیڑھی تھوڑ اے، شیعہ نوں جنتاں دی کیڑھی تھوڑ اے۔ جنت جو ݙیندا او تاں جھلا ہے حسین دا۔ جنت جو ݙیندا او تاں جھلا ہے حسین دا۔ دنیا ہے اللہ دی تے اللہ ہے حسین دا۔ دنیا ہے اللہ دی تے۔ بسم اللہ کرا۔ مالک تہانوں سلامت رکھے۔ جی، بسم اللہ۔ لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین۔ نعرہ حیدری۔ ماشاءاللہ جی، بہت خوب، بہت آپ سلامت رہیں۔ اللہ تعالیٰ مالک تہانوں سلامت رکھے۔ مالک صحت و سلامتی عطا فرماوے۔ بس تبرکاً ہک جملہ مصائب دا، جیڑھے زہرا دیاں دھیاں نوں پرسہ ݙیوݨ آئے ٻیٹھے ہو، بے موسمیاں لٹیاں علی شہنشاہ دیاں شریف دھیاں۔ اللہ دے دین دی خاطر انج کہیں نبی دے پتر نہیں رلے، جیویں علی شہنشاہ دیاں دھیاں رل ڳئیاں۔ کبیرہ کبیرہ گناہ معاف ہو ویندن مظلوم دے غم وچ رووݨ نال۔ اس رووݨ دا اجر، اس رووݨ دا صلہ اگر دنیا چ نہ ملیا تاں قبر ہی ضرور ملسی۔ کیڑھے ویلے؟ جداں تیری قبر چوں ہک زخمی لاش اٹھیسی، جیندے زخماں چ زخم ہوسن، تن تے 1950 زخم ہوسی۔ تے ملائکہ دے پاسے ݙیکھ کے فرمیسن، پیار نال پچھیا اے، میریاں بھیݨاں دے برقعیاں نوں روندا رہیا اے؟ ایندے کولوں آرام نال پچھیا اے، میری دھی دے دراں نوں روندا رہیا اے؟ ضروری نہیں ہر ذاکر پڑھدے تے ہر عزادار دی اکھ وسدی اے۔ توں ہائے پئی کریسیں، دھیاں علی دیاں تیرے حق اچ دعا کریسن۔ صادق امام کولوں کسے بندے پچھیا ہے، مولا تہاݙی جد دے غم وچ کیویں رووݨا چاہیدا ہے؟ معصوم فرمایا، غریباں دا قصہ ہے جیویں دل آکھے۔ میں صدقے ہو جاواں۔ سائل ہتھ ٻنھ کے آکھیا ہے، مولا اگر ویݨ کر کے روواں؟ معصوم فرمایا، اگر ویݨ کر کے روویں، میری ݙاݙی عالیہ دی سنت ہے۔ سائل پھر سوال کیتا ہے، مولا ویݨ وی کراں، نال ماتم وی کراں؟ فرمایا، بڑا ہی خوش نصیب ہے، پھر اصغر دی ماں دی سنت ہے۔ سائل حیران ہو کے آکھیا ہے، مولا تے جیڑھا بندہ نہیں رو سڳدا، ضروری تے نہیں ہر بندہ آندا ہے تے تہاݙے دکھاں دے وچ روندا ہے۔ معصوم فرمایا، وت وی اس نوں دعا ݙے کے ٹریندے ہیں، اس واسطے دعا ݙینے ہیں۔ او بندہ جتنی دیر مجلس وچ ٻیٹھا رہیا ہے، سوچیندا تے رہیا ہوسی، ایݙے وݙے گھر نوں لٹیا کیوں؟ ہائے، میں صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں، انہاں دا جرم کیڑھا ہئی؟ انہاں دا قصور کیڑھا ہئی؟ بسم اللہ کراں۔ بندہ جیڑھا عزادار مجلس وچ آوے تے حیران ہو کے ذاکر دا چہرہ ویکھ کے گھر چلا جاوے، نہ رو سڳے، بس ذہن وچ ہک تصور لے کے ٻیٹھا کر جو کلھا ذاکر پڑھدا پئے، کلھا میں سݨن آلا، پھر توں مظلوم دے غم وچ رو سڳدا ہیں۔ لے جھولی پھلاؤ، میں دو ویݨ تہاݙے حوالے کراں۔ ماتمی حسین دا ہݨ تاں شالا جڳ تے آوے ٻارہواں، ماتمی حسین دا۔ کر رو کے دعا، ہݨ تاں شالا جڳ تے آوے ٻارہواں۔ وطناں توں روندے ٹرے کیوں سس بھیݨ تے بھرا۔ جڳ تے آوے ٻارہواں، وطناں توں روندے ٹرے۔ بھلا ہووے جی، دھیاں علی دیاں راضی ہوئن۔ تے بھرا، ہݨ تاں شالا جڳ تے آوے ٻارہواں، وطناں توں روندے ٹرے۔ بی بی آہدی اے نہ ٹر سڳدی، پر ٹردی آں، نہ دل کوں چنتا لائے۔ او اڄ سمجھ سمجھ ڳیاں کیوں پیو آہدا سکھ عالیہ ٹرݨ دا۔ بھلا ہووے، بھلا ہووے، دھی علی دی ماتم قبول فرماوے۔ میں صدقے جاواں، لکھ دفعہ۔ اڄ سمجھ ڳیاں کیوں پیو آہدا سکھ عالیہ ٹرݨ دا۔ صدقے، آباد رہویں۔ بی بی آہدی اے میں پیدل ٹرݨا اے، بن چادر دے، رکھ بھیݨ تے ویر نگاہ اے۔ او میں لکھویساں دیواراں تے، اتھوں لنگھ ڳئی اے آوݨ دی۔ بی بی آہدی اے شام دیاں دیواراں گواہی ݙیسن، اتھوں علی دیاں دھیاں گزریاں۔ میں صدقے ہو جاواں۔ ماں حسین دی تہاݙا پرسے، بسم اللہ کراں، میں لکھ دفعہ آکھاں۔ بی بی آہدی اے میں پیدل ٹرݨا اے، بن چادر دے، رکھ بھیݨ تے ویر نگاہ اے۔ او میں لکھویساں دیواراں تے، اتھوں لنگھ ڳئی اے آوݨ دی۔ اجرکم اللہ۔ آباد رہویں۔ دھی علی دیاں تہاݙے تے راضی ہوون۔ میں ݙیکھ رہیا ہر اکھ رووݨ واسطے تیار ہے۔ میں شام دی مسافرہ سیݨ کولوں تیرے حصے دی ہنج پیندا۔ رووݨا ہر بندے اپݨے نصیب نال ہے۔ بی بی کیا آکھیا ہے؟ میں لکھ ویساں دیواراں تے، اتھوں لنگھ ڳئی ہے اوندی ماں ہے۔ اللہ ڄاݨے کیڑھے رنگ اچ گزارے مسلماناں علی دیاں دھیاں نوں۔ اللہ ڄاݨے بازار شام اچ کتنا مارے مسلماناں علی دیاں نونہاں تے دھیاں نوں۔ تھوڑے دناں دے بعد ہک یمن دا تاجر اس چوک اچ آ کھڑے جس چوک اچ مسلماناں بڑا ہی مارے علی دیاں نونہاں تے دھیاں نوں۔ اس چوک اچ آ کے حیران ہو کے کھڑ ڳئے۔ ہر دیوار تے نگاہ کیتی، سنوں خون نظر آئے۔ ہک دکاندار نوں کول بلا کے آہدے، یار، دمشق میں پہلے بھی آندا رہنا، پہلے مینوں انہاں دیواراں تے خون کداں نہیں نظر آیا۔ میں پچھ سکدا انہاں دیواراں تے خون کی ہے؟ اے دکاندار یمن دے تاجر دے پاسے ݙیکھ کے آہدے، شاید تینوں کہیں نہیں ݙسایا، کربلا ساݙے بادشاہ دی ہک بادشاہ نال جنگ ہوئی ہئی۔ اوندے جوان کربلا مارے ڳئے، اوندے پردہ دار اسے چوک اچ گزارے نے۔ آہدے، یار، تیں میری ڳل دا جواب نہیں ݙتا۔ میں پچھیا، انہاں دیواراں تے خون کی ہے؟ منہ تے ماتم کر کے آہدے، تینوں کیا ݙساواں، جیڑھے کربلا چوں بچ ڳئے ہن مسلماناں، انہاں نتھے مارے ہن۔ اے میں صدقے ہو جاواں۔ اور اے او جا ہے جتھے سید الساجدین زین العابدین امام نے موت دی دعا منگی ہے۔ جناب سجاد نے بازار شام وچ آکھیا نہیں، میرے اللہ، شالا میں سجاد مر ڳیا ہوواں، اے ݙینہہ ݙیکھݨ واسطے میں دنیا تے نہ آیا ہوواں۔ جناب سجاد کولوں کسے بندے پچھیا ہے، مولا، کربلا توں لے کے شام تائیں مسلماناں تہانوں بڑا ہی ماریا ہے، بڑیاں ہی تکلیفاں ݙتیاں نے۔ مولا، اتھے موت بھی منگی نے تے اکھاں چوں رت بھی رونے ہو۔ مولا، اتھے کیڑھا ݙکھ تہانوں آیا ہے؟ جیڑھا بندہ آیا مجلس اچ رووݨ واسطے، ہو سکدا ہے اسے لفظ تے تیری عبادت ہو جاوے۔ امام رت رو کے فرمایا، تینوں کیا ݙساواں، اتھے مسلماناں مینوں تے میریاں پھوپھیاں نوں اتنا ماریا، اتنا ماریا۔ امام فرمایا، پھوپھیاں مینوں نہیں پہچاݨ سکدیاں۔ بھلا ہووے جی، بھلا ہووے جی، بھلا ہووے جی، سیدہ تہاݙی ہائے قبول فرماوے۔ میں پھوپھیاں نوں نامی پہچاݨ سکدا۔ تھوڑے جیہے میں ایک دفعہ ودھے، اللہ تہاݙی زندگی کرے۔ اور امام فرمیندن، جتھے میں موت منگی ہے، اتھے میری پھوپھی عالیہ ٻہہ کے بازار پئی ٹردی ہے۔ امام فرمایا، کمینیاں دا رش اتنا ہئی، اڳلے راہ نہیں ݙیندے، پچھلے دھکے مریندے ہن۔ امام فرمایا، اتھے میں رت وی رنا تے موت منگی ہے۔ اس ویلے میری عالیہ سیݨ سر چا کے آہدی ہے، سجاد ٻچڑا، ماں دے ٹرݨ تے رت پیا رونا ہے، ماں دے ٹرݨ تے موت پیا منگدے۔ امام فرمیندے نے، پھوپھی اماں، کائنات دی دید کر، اڄ تک شریف زادیاں بازاراں چوں انج نہیں گزریاں جیویں تساں پئے ٹردے ہو۔ بی بی آہدی ہے، سجاد، کائنات دی دید کر، اڄ تک انج کوئی نہیں رونا جیویں توں اکھاں چوں رت پیا رونا ہے۔ بی بی آہدی ہے، سجاد ٻچڑا، اگر ماں دے ٹرݨ تے رت پیا رونا ہے، ہک واری اکھاں دی رت بند کر تے ماں نوں ٹردا ݙیکھ۔ تیری سیݨ ݙٹھے بھرا دی سانگ دے پاسے۔ بی بی آہدی، حسین، اکھیں بند نہ کر۔ بی بی آہدی ہے، اکھ کھول تے بھیݨ دا ادھار لہا۔ میں صدقے ہو جاواں، شہید اعظم دیاں سانگ تے اکھاں کھلیاں، عالیہ کیڑھا ادھار لہاواں؟ بی بی آہدی ہے، یاد کر، کربلا ہئی تیری مقتل گاہ، توں 13 ضرباں نال مریندا رہیا ہاویں، میں شمر نوں قرآن ݙکھیندی رہی ہاں۔ بی بی آہدی، حسین اکھ کھول، ہݨ بھیݨ دی مقتل گاہ آ ڳئی۔ بی بی آہدی ہے، قرآن سݨا، لوک تیرا قرآن سݨسن تے بھیݨ نوں ٹرݨ دا راہ لبھ پوسی آ۔ مظلوم کربلا دیاں سانگ تے اکھاں کھلیاں، سورہ کہف دی تلاوت کرݨی شروع کیتی۔ جیڑھیاں عورتاں پتھر پئیاں مریندیاں ہن، انہاں دے ہتھ کم ڳئے تے پتھر ڈھے پئے۔ ہک ٻئے دے پاسے ݙیکھ کے آہدیاں، نہ مریا اے پتھر، ݙیکھو جدا دھڑ نال کوئی نہیں تے پڑھدا قرآن آندے۔ باقی انج نہیں پڑھدے، یہ امام ہے، یہ نبی ہے۔ بازار اچ ہلچل مچ ڳئی، انہاں عورتاں دے رلے، انہاں کنیزاں دے رلے۔ ہک کنیز خاص ہندہ دی، جنوں ہندہ بھیجیا، جا، جا کے مینوں اطلاع ݙیویں، میں سݨیا کوئی اللہ دی رضا دے قیدی آئے۔ جدی پہلی نگاہ مظلوم کربلا دے سر آلی سانگ تے پئی ہے، ݙیکھ کے آہدی ہے، لوک باغی سݙیندی، میں باغی نہ سݙیساں۔ باغی انج نہیں پڑھدے جیویں توں سانگ تے پیا پڑھدیں۔ اڄ جناب سجاد نوں رت روندا ݙٹھے، ݙیکھ کے آہدی ہے، کیݙا غیرت دا مریض ہے، جیندے جگر آلا خون ہی اکھاں چوں بہر پیا آندا ہے۔ بھائی شہزادے علی اصغر دی سانگ تے نگاہ کر کے آہدی ہے، کربلا جنگ نہیں ہوئی، ٻہوں وݙا ظلم ہویا ہے۔ اے تے جے ماں نوں ماں نہیں سݙ سڳدا۔ اللہ ڄاݨے اینوں کیڑھے جرم اچ سانگ تے چائی ودن۔ وت علی دیاں نونہاں تے دھیاں نوں بازار اچ اوکھا ٹردا ݙٹھے۔ باقی کنیزاں کھڑیاں ہن، اے بھڄ پئی ہے۔ روندی ہوئی جݙاں ہندہ دے نیڑے آئی ہے نا، ہندہ اپݨی کنیز خاص نوں روندا ݙٹھے۔ ݙیکھ کے آہدی ہے، کسے سپاہی جھݨک ݙتی ہئی؟ بس ݙیکھݨا میرے آلے پاسے۔ ماحول توں بے نیاز ہو کے بس ہک ویݨ۔ میں صدقے ہو جاواں۔ بس توجہ میرے آلے پاسے۔ اے ذکر کوئی انہاں چیزاں دا محتاج نہیں، کیونکہ عشق دی تار ہے، عشق دی تار ٹوٹے نہیں۔ باقی کنیزاں کھڑیاں نے، دوڑ پئی ہے۔ ہندہ پچھیا، کسے سپاہی جھݨک ݙتی ہے؟ ݙیکھ کے آہدی نہیں۔ ݙیکھ کے آہدی، وت روندی کیوں ہے؟ ݙیکھ کے آہدی، ہندہ، ہک ڳل پچھاں، توں آہدی ہیں نا میرے پیر ٻہوں سوہݨا قرآن پڑھدے۔ میں سچی ہو جاواں، تیری توجہ نہیں میرے آلے پاسے۔ جیڑھا بندہ ہائے نہیں کر سڳیا۔ ہندہ، توں آہدی ہیں نا میرے پیر ٻہوں سوہݨا قرآن پڑھدے۔ ݙیکھ کے آہدی، انہاں توں سوہݨا کون پڑھ سڳدے؟ قرآن جو اتریا ہی اسے ویڑھے چ۔ آہدی ہے، بھاویں قرآن اسے ویڑھے چ اترے، ہک واری برقع پا، آ اڄ میرے نال بازار آ، ہک کاری ویکھ آئی آں، تیرے پیراں توں منزل ودھائی آ۔ اے میں صدقے ہو جاواں۔ ݙیکھ کے آہدی، او کیویں؟ آہدی، او تاں دھڑ نال کوئی نہیں، پڑھدا قرآن آندے۔ نالے ہندہ، ہندہ، اڄ تک جتنے قیدی آئن تیں پاݨی روندے ݙٹھے نا، ہک قیدی ایسا ݙیکھ آئی آں جیندے جگر آلا خون اکھاں چوں بہر پیا آندے۔ نالے ہندہ، میں تینوں دعوے نال پئی آہدی آں، جیڑھی کربلا جنگ ہوئی ہے نا، اے جنگ نہیں ہوئی ہے، ٻہوں وݙا ظلم ہوئے۔ آہدی ہے، توں کیڑھے دعوے نال آکھ سڳدی ہیں؟ ݙیکھ کے آہدی ہے، جے برقع پا کے میرے نال بازار آویں تے دلیل تینوں اتھے وکھاواں۔ ہک ایسا سر سانگ تے چائی ودے جیڑھا اڄے ماں نوں ماں نہیں سݙ سڳدا۔ میں حیران ہاں، اللہ ڄاݨے انہوں کیڑھے جرم اچ سانگ تے چائی ودن۔ تے نالے جیڑھیاں پردہ دار بیبیاں میں ݙیکھ آئی ہاں نا، اے یقیناً کوئی شریف لٹے ڳئے۔ ہݨ ہندہ دے دل اچ حسرت پیدا ہوئی ہے جو قیدی ݙیکھاں۔ وت علی دی دھی دا فرمان یاد آیس جو بڑے بخت اس نے کدی قیدیاں دا تماشا نہ ݙیکھے۔ ذہن اچ سوچ کے آہدی ہے، میں کوئی قیدیاں دا تماشا ݙیکھݨا ہے، میں تاں اس قاری دا سݨنا ہے قرآن جیندا دھڑ نال کوئی نہیں تے پڑھدا قرآن آندے۔ بس انتظار ختم، توں ݙیکھ میرے آلے پاسے۔ ہندہ برقع پایا، کنیزاں نوں نال لایا، مکان دی چھت تے آئی ہے۔ پہلی نگاہ مظلوم کربلا دے سر آلی سانگ تے پئی ہے۔ سورہ کہف دی تلاوت سݨی اس، کوئی لہجہ سنڄاݨے اس، کوئی بھول پوݨ لڳ پئے اس۔ باقی ساریاں کنیزاں جے کھڑیاں ہن، ہندہ بازار آلے پاسے پوڑیاں لاہݨیاں شروع کیتیاں۔ کنیزاں ݙیکھ کے آہدیاں، ہندہ، اتے سارے غیر محرم ہن، سارے سپاہی ہن، تے توں بادشاہ دی زوجہ ہو کے بازار کیوں پئی ویندی ہیں؟ جے آکھ تاں کرسی چائی آواں۔ آہدی ہے، کرسیاں نوں بھا لا، مینوں کوئی بھول پئے پوندن۔ اتھے آئی ہے جتھے باقر دا بابا اکھاں چوں پاݨی نہیں، رت کھڑا روندا ہئی۔ جھولی پھیلا، جیڑھا بندہ آہدا میں ہنج دی خیرات پنݨ آیا کھلوتا، ہندہ سامݨے آ کھڑی ہے۔ جناب سجاد دے سامݨے آ کے انج ہندہ نے متھے تے ہتھ رکھیا ہے، قیدی میرا سلام۔ باقر دا بابا سر چا کے آہدا ہے، میرا وی سلام۔ ہندہ، جے ناراض نہ ہوویں، ہک واری ول وی سلام آکھ۔ بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے، تیاری کر، جیڑھا بندہ رووݨ آیا ٻیٹھے۔ آہدی ہے، قیدیا، سلاماں کیتے لوہندا ودے۔ جیڑھی آہدا نہیں ہلدا، میں توقع دیاں جیندے اتے اللہ دے ملائک سلام بھیجیندن۔ آہدی اے قیدیا، وت بار بار سلاماں دا کیوں آہدا ایں؟ صیاد آہدا ہلدا، جیڑھی ہتھ اچ مندری اے، کدھوں لئی اے؟ بھلا ہووے، بھلا ہووے، اللہ جائیاں تیری ہائے قبول فرماوے۔ انشاءاللہ دنیا دے کہیں غم وچ ہائے نہ کرے۔ جی بسم اللہ کراں، بسم اللہ کراں، سارے رلو مسئلے وچ جیڑھے عزادار رووݨ آئے ٻیٹھو، بسم اللہ کراں۔ صیاد آہدا ہلدا، جیڑھی ہتھ اچ مندری اے، کدھوں لئی اے؟ آہدی اے قیدیا، جیڑھا لٹ کربلا دا مال آیا اے، ایندے وچوں اے مندری آئی، جیڑھی مینوں پسند آئی آئی۔ توں خون آلودہ ٹر آئیں، جیڑھی میری دھی نوں پسند آئے۔ آہدی اے قیدیا، جے مندری پسند آئی تاں لہا ݙیواں۔ صیاد آہدا ہلدا، ڳل مندری دی نہیں۔ صیاد آہدا اس مندری نال کہیں غریب دی انگل موڑ۔ صدقے، صدقے، صدقے کرو ماتم حسرت علی دی دھیاں دی۔ میں صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں، سیدہ ویݨ قبول فرماوے۔ بھلا ہووے، بھلا ہووے، ویݨ کر کے رووݨ والے، انشاءاللہ دنیا دے کہیں غم وچ ہائے نہ کرو۔ فرمایا، اس مندری نال کہیں غریب دی انگل موجود۔ بسم اللہ کراں۔ ݙیکھ کے آہدی اے قیدیا، کیا میں پچھ سڳدی ہاں توں کتھوں دا وسدا ایں؟ صیاد آہدے کݙاں وسدا ہم تاں مدینہ محمد دا، ہݨ تے میں بازاراں چ رل ڳیا۔ ݙیکھ کے آہدی اے قیدیا، مدینے دے رہݨ آلا ایں تے اکھاں چوں رت ودا روندا ایں، تینوں کہیں نہیں ݙسایا مدینے کائنات دے وݙے طبیب رہندے ہن؟ صیاد آہدے ہلدا، توں کیویں ڄاݨدی ایں؟ آہدی اے قیدیا، میری 8 سال دی عمر ہئی، ہک لاعلاج بیماری چ مبتلا ہامی، نالے میریاں اکھاں وی کوئی نہ ہن۔ جݙاں طبیباں جواب ݙے چھوڑیا، میرے بابے نوں کہیں ݙسایا، مدینے کائنات دے وݙے طبیب رہندے ہن۔ میرے بابے مینوں ناکے تے بہایا، مینوں مدینے لے ڳیا۔ آہدی اے وے قیدیا، مدینے ساݙا ہک سردار رہندا ہے، جیندا ناں حسین ہے۔ اوندا ہک ٻچڑا ہے، جیندا ناں سجاد ہے۔ صیاد آہدے منگ دعا، شالا سجاد مر جائے۔ رووݨ نہیں آندا ہے حسرت علی دی دھیاں دی۔ میں صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں، بھلا ہووے، بھلا ہووے، ہائے کر کے رووݨ والے۔ میں صدقے ہو جاواں، دھی علی دی تہاݙے تے راضی ہووے۔ بسم اللہ کراں۔ ݙیکھ کے آہدی اے قیدی، میرے پیر دے ٻچڑے کیتے دعا کیتی، مینوں اکھاں مل ڳئیاں، بیماری ٹھیک ہو ڳئی۔ ݙیکھ کے آہدی اے قیدیا، صرف اتنا پچھدی ہاں، اس مرد دا نام کیا ہے؟ صیاد آہدے اس مرد دا نام ہے غیرت۔ آہدی اے کتھوں لڳی ہئی؟ صیاد آہدے بازار۔ آہدی اے کیویں لڳی ہئی؟ امام دی رت ودھ پئی ہے۔ اچا ویݨ کر کے آہدے ݙٹھی ماء ٹردی۔ او بے غیرت وچ میریاں اکھیاں رنگ بدلائے، ݙٹھے نچدے قاتل۔ صدقے، صدقے، لکھ دفعہ، لکھ دفعہ آقا۔ میں صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں۔ دھی علی دی تہاݙا پرسہ قبول فرمائن۔ آخری ویݨ، آخری ویݨ ہو ڳئی ہے میرے حصے دی عبادت۔ ݙیکھ کے آہدی ہے، بس قیدی، ݙوجھیاں ڳلاں میں تیرے توں نہیں، کہیں قیدݨ بی بی توں پچھدی ہاں۔ اتھی آئی ہے جتھے ساریاں بیبیاں ہکے رسی وچ قید ہن۔ ہکل مار کے آہدی ہے، مائیاں، تہاݙی سردار کوݨ ہے؟ ہر بی بی نے علی حسین دے پاسے اشارہ کیتا ہے۔ ہندا علی دی دھی دے سامݨے آ کے آہدی ہے، قیدݨ بی بی، میں سݨیا ہے توں مدینے دی وسدی ہیں۔ بی بی آہدی ہے، کݙاں وسدی ہم، ہݨ تے میں رل ڳئی ہاں۔ آہدی ہے، اللہ دے ناں تے ݙسا، محلہ کیڑھئی؟ میری سیݨ دی آواز آئی ہے، محلہ بنی ہاشم۔ چار قدم نیڑے ہو کے آہدی ہے، اللہ دے ناں تے ݙسا، تیرا گھر کیڑھی جا تے؟ میری سیݨ آہدی ہے، نہ روا، جݙاں روضہ رسول دی چھاں ڈھلدی ہے، میرے ویہڑے چ آندی ہے۔ آہدی ہے، اللہ مان آکھو تاں میری سیݨ زہرا دا ویہڑا۔ صدقے، صدقے۔ اجرکم علی اللہ، اجرکم علی السیدہ، ہو ڳئی ہے میرے حصے دی عبادت۔ ݙے کے آہدی ہے کہ اڄݨ بی بی اگر اس ویہڑے چ رہندی ہے، بس یقیناً میری عالیہ سیݨ نوں ڄاݨدی ہوسے۔ بی بی آہدی ہے، جیویں میں ڄاݨدی ہاں، اللہ دی کائنات وچ کوئی نہیں ڄاݨدا۔ میری سیݨ آہدی ہے، ہے ہندا، توں شام دی وسدی ہو کے عالیہ نوں کیویں ڄاݨدی ہے؟ بی بی آہدی ہے، میں نہ ڄاݨدی تاں کون ڄاݨدا ہے؟ جیں پورے 2 سال عالیہ توں قرآن پڑھیا ہے۔ اس ویلے میری سیݨ دی آواز آئی ہے، ہے ہندا، اگر اوہو عالیہ اسے بازار وچ مل پوی، سنڄاݨ لیسے؟ آہدی ہے، چیدن نہ ہووے ہا، میں تن کوڑے مرواواں ہا۔ آہدی ہے، ماحول ہی ویکھ، لوگ شراب پئے پیندن۔ او 18 بھراواں دی بھیݨ آئی، اوندے 16 بھراواں نوں نہیں پتہ ساݙی بھیݨ دا قد کتنے۔ بی بی آہدی ہے، ہندا، میرے نیڑے آ، میرے ہتھ ردھے ہوئے نا۔ بی بی آہدی ہے، وال ہٹا، مینوں سنڄاݨ، او زینب میں۔ ماتم، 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 تیرے مذہب وچ ماتم جائز ہے۔ میں صدقے ہو جاواں، میں صدقے، لکھ دفعہ، لکھ دفعہ آقا، جوانی نصیب ہوئی۔ بی بی آہدی ہے، مینوں سنڄاݨ، مینوں سنڄاݨ، او زینب میں آں۔ حیران ہو کے آہدی ہے، کیدر بی بی، تیرے چہرے تے جھوٹ نہیں جڑدا، تیرا لہجہ وی میری سیݨ دے نال رلدا ہے۔ آہدی ہے، 2 منٹ تائیں کھڑ ونڄ، جݙاں میں مدینے قرآن پڑھدی آیم، میں قرآن لے آواں ہا، او ایݙی عزت دی مالک آئی، قرآن ہتھاں توں پرواز کردا ہئی۔ آ کے عالیہ دی جھولی کھل ویندا ہئی۔ کنیز دے پاسے اشارہ کر کے آہدی ہے، جلدی کر، قرآن لے آ۔ کنیز قرآن چا کے ٹر پئی ہے۔ جݙاں ہندا دے ہتھاں تے قرآن آیا ہے، قرآن نوں ہاں نال لا کے آہدی ہے، گواہی ݙیویں آ، علی دی دھی عالیہ کیڑھی ہے؟ جیڑھا بندہ ہݨ تک ہائے نہیں کر سڳیا، سر چاوے، مینوں ممبر دی قسم ہے، قرآن ہتھاں توں پرواز کیتا ہے۔ قرآن دے ورق ورق چوں آواز آئی ہے، انما یرید اللہ۔ ماتم جائز ہے، ماتم تیرے مذہب وچ جائز ہے۔ قرآن آ کے عالیہ دی جھولی کھل ڳئی ہے۔ ہندا قدماں تے جھڑ کے آہدی ہے، من ڳئی ہاں جو زینب توں ہے۔ مینوں اللہ دے ناں تے ݙسا، او کن ڳیا ہئی؟ جیندیاں انگلیاں نپ کے حاوی ویہڑے چ ٹرݨ سکھایا۔ میری سیݨ آہدی ہے، ہندا میرے قریب آ۔ ہندا نوں ڳل نال لا کے ویݨ کر کے آہدی ہے، غازی دے بعد میݙے نال چادر لے ڳئی شمر کمینے۔ سر تے ماتم۔ خیر بھائی، خیر بھائی، رووݨ ݙے، رووݨ ݙے عزاداراں نوں۔ جی، جی بابا، بسم اللہ۔ میں لکھ دفعہ آکھاں، لکھ دفعہ آکھاں، جوانی نصیب ہووی۔ بی بی آہدی ہے، ہندا مینوں ڳل نال لا، ہندا نوں ڳل نال لا کے ویݨ کر کے آہدی ہے، غازی دے بعد میݙے نال چادر لے ڳئی شمر کمینے۔ پیدل ٹریندے رہے، سارے راہ مریندے رہے، زخمی مکھیندی رہ ڳئی۔ انج نہیں، میرا دل ہے جو آخری عزادار تک ویݨ کر کے رووین۔ ہندا سر توں برقع لہایا ہے، برقع لہا کے عالیہ دے سر تے رکھیا ہے۔ اݙائیں دوڑ پئی ہے، جیندے کمینہ شراب بیٹھا پیندا ہئی۔ یزید کیا آہدے، غیر محرمہ چاہیے، توں میری غیرت ہے۔ آہدے جلدی کر، سر تے برقع کر۔ آہدی ہے، میرے برقعے دا احساس ہئی، سید رلا۔